الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الذين أوفوا عهده الذين هم مفاتيح الرحمة ومصابيح الغرر أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقل رب زدني علما قال النبي صلى الله عليه وسلم بعثت معلما لأتمم مكارم الأخلاق أو كما قال صلى الله عليه وسلم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي يا رب صل وسلم دائما أبدا أبدا على حبيبك خير الخلق كلهم سارے ساتھی شوق نال درود شریف پڑھ گئے اللہم صل وسلم علی محمد وعلی آل محمد بعدد کل ذرۃ مئت الف الف مرہ سٹیج تے تشریف فرما میرے استاد میرے مربی میرے محسن حضرت مولانا عطاء الرحمن صاحب دے علوم و معارف دے امین اور انہاں دے جانشین حضرت مولانا حفظ الرحمن صاحب اور میرے استاد محترم حضرت مولانا عطاء الرحمن صاحب دے فرزند مولانا مجیب الرحمن صاحب مولانا فضل الرحمن صاحب مولانا ضیاء الرحمن صاحب اور حضرت مولانا عبداللہ صاحب اور تسا سارے دوست اسا اج عظمت قرآن دے عنوان نال معنون کانفرنس دے اندر جمع ہیں علماء کرام آسن بیان تھیسن اللہ گواہ ہے میں بیان دی نیت نال آیا ہی نہ میں صرف اپنے استاد محترم حضرت مولانا عطاء الرحمن صاحب دے گلشن دی سیر کرن آیا گلشن علم دی سیر واسطے آیا اور اسا سارے استاد صاحب دے نال ایک نسبت رکھیندے ہیں کوئی شاگردی دی نسبت رکھیندے کوئی دوستی دی نسبت رکھیندے کوئی مقتدی ہون دی نسبت رکھیندے ہم ہوئے تم ہوئے کہ میر ہوئے ہم ہوئے تم ہوئے کہ میر ہوئے ان کی زلفوں کے سب اسیر ہوئے ایک شاعر آگ دے سرائے کی دا جرے قیدی ہیں یار دے زلفان دے یا استاد دے زلفان دے آنکھو چا جرے قیدی ہیں یار دے زلفان دے او زنجیر دی حاجت نہیں رکھ دے جنہ نقش پکایا یار دی صورت دا او تصویر دی حاجت نہیں رکھ دے حضرت مولانا عطاء الرحمن صاحب دا اٹھان بہوان پڑھاوان ہک ہک گال اج بھی ذہن دے اندر نقش ہے اگر میں شیخ الحدیث و تفسیر حضرت مولانا علاء الدین صاحب کو مستثنا کرنا چاہ اپنے اساتذہ دے اندر تو میں حضرت مولانا عطاء الرحمن صاحب دے متعلق آکھ سکدا کہ جب مہر نمایاں ہوا جب مہر نمایاں ہوا سب چھپ گئے تارے تو مجھ کو بھری بزم میں تنہا نظر آیا استاد محترم دا جرا انداز ہے پڑھاون دا استاد صاحب دی جری سادگی ہے استاد صاحب دی جری شرافت ہے استاد صاحب دی جری دیانت داری ہے استاد صاحب دی جری خاک ساری ہے ایویں معلوم تھیندا ہے جویں قرون اولا دا کوئی مسلمان ہوئے پرانے دور دا کوئی مسلمان ہوئے نہ دنیا دی ہرس نہ عہدے دی طلب نہ نمود و نمائش دا جذبہ
ایک سدھا سادہ مسلمان عالم دین، اللہ رب العالمین نے بڑی خوبیاں کل نوازا ہے استاد محترم کو، لیکن بدقسمتی اے ہے میری اور توانی اور اس ساریاں دی کہ جب تک کہ وڈے آدمی دے اکھیاں کھلے ہونن سارے اکھیاں بند ہونن، جے تک کوئی بڑا آدمی زندہ ہون دے اون دے اکھیاں کھلے ہونن سارے اکھیاں بند ہونن، جڑے ویلے اون دے اکھیاں بند تھینن ود سارے اکھیاں کھل وینن۔ ایتھائی اپنا وجود منواون واسطے مرنا پوندے، جب تک بندہ مرے نہیں کوئی منیندا ہی نہیں ہے۔ مولانا ابو الکلام آزاد بہت بڑے آدمی گزرے، انہاں دی سوانح، انہاں دی زندگی دے حالات اج میں حضرت مولانا عبداللہ صاحب کو عرض کیتے کہ استاد محترم دی سوانح ہونی چاہیے، انہاں دی سوانح دے سرے ورق دے اتے لکھا کھڑے، عمر بھر سنگزنی کرتے رہے اہل وطن، کہ ساری زندگی وطن والے وٹے مریندے رہن، عمر بھر سنگزنی کرتے رہے اہل وطن، یہ الگ بات ہے دفنائیں گے اعزاز کے ساتھ۔ دفناون دے ویلے بڑے اعزاز نال دفنے نے ایسا اپنے ونکیاں کو، لیکن جب تک انہاں دی زندگی ہوندی ایسا انہاں دی قدر نہیں کر سکتے۔ اللہ کرے ہن انہاں دی قدر کرو جڑے زندہ ہیں۔ میں دوستاں کو آکھدا رہا نا، ہن قاسم نانوتوی نہیں آونا، ہن مفتی رشید گنگوہی نہیں آونا، ہن اشرف علی تھانوی نہیں آونا، ہن عطا اللہ شاہ بخاری نہیں آونا، ہن حسین احمد مدنی نہیں آونا، ہن مفتی محمود نہیں آونا، ہن مولانا عطا الرحمان خان و خیل نہیں آونا۔ انہ حضرات دی قدر کرو جڑے زندہ سلامت تہاڈے سامنے موجود ہیں، دین دا دیوا بالی بیٹھن اج ماشاء اللہ تہاڈے سامنے، دیکھو قرآن کریم دے قاری اور حافظ ماشاء اللہ۔ اج مدرسے نے تو کو فیض دیتے، تو کو پتہ ہے قرآن دے قاری اور قرآن دے حافظ دا کتنا اکرام و احترام ہے۔ میں کرے کرے دوستا کو آکھدا کہ جڑے ویلے محشر دے میدان دے اندر اللہ رب العالمین فرمیزی کہ حافظ قرآن قاری قرآن تو قرآن پڑھدا ون اور جنت دے درجے چڑھدا ون، اے اعزاز کسی شیخ الحدیث کو نہ ملتی جائے ساری زندگی بخاری پڑھائی ہوتی، اے اعزاز کسی میں جائے خطیب کو نہ ملتی، مولوی صاحب خطابت کریں دا ون جنت دے جردے چڑھ دا ون، کسی تبلیغی کو نہ ملتی فضائل اعمال پڑھ دا ون جنت دے درجے چڑھ دا ون، کسی مجاہد کو نہ ملتی کہ اپنی کلاشر کوف لہریں دا ون جنت دے درجے چڑھ دا ون، اے اعزاز صرف قرآن دے حافظ دے قرآن دے قاری کو ملتی کہ اپنا قرآن پڑھ دا ون اور جنت دے درجے چڑھ دا ون۔ کیسا عجیب منظر ہو۔ فرمایا ان فی خلق السماوات والارض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وإذ أخذ الله ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه قال أأقررتم وأخذتم على ذلكم إصري۔ کیسا عجیب منظر ہو سی، سنن والا خود رب العالمین ہو سی، قرآن دا قاری اور قرآن دا حافظ جنت دے درجے چڑھدا ویسی قرآن دی تلاوت کریندا ویسی۔ میرے دوستو اگر کدی سوچو غیر جانبدار تھی کہ مدرسے نے سب کو دیتا کیا ہے، مدرسے دا فیضان کیا ہے، میں اپنے احباب کو آکھدا ہوں نا، میرے دوستو اسا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے خاندان نال منسوب خاندان، صدیقی خاندان دا ایک بیٹا ایک بچہ جے کو دنیا قاسم دے نام نال جان دی ہے، مدرسے دے حوالے کیتے، مدرسے نے اکو حجت الاسلام قاسم العلوم والخیرات المجاہد الکبیر حضرت مولانا قاسم نانوتوی بنا کے تو اکو واپس دیتے۔ کون قاسم العلوم والخیرات، کون قاسم نانوتوی،
او قاسم نانوتوی رحمہ اللہ تعالی علیہ جیرا ہندوستان دے ایک دیہات دے دورے دے اتے گئے اپنے دوستاں کو ملن واسطے اون وستی دے اندر جیرے اہل سنت وال جماعت دے لوگ ہن غریب لوگ ہن مزیرے لوگ ہن کاشتکار لوگ ہن کمزور لوگ ہن اور جیرے وڈیرے ہن او صحابہ دشمن ہن لیکن او لوگ دوکھا کریں دے ہن دجل کل کم گھندے ہن فراڈ کل کم گھندے ہن حضرت قاسم نانوتوی جرے ویلے او دیہات دے اندر پہنچن او دجل و فریب کرن والے لوگ حضرت نانوتوی دے کول سازش کر کے مکر کر کے فریب کر کے این حضرت سارا بندہ فوت ہی گئے سارا نوجوان فوت ہی گئے حالانکہ نوجوان کوئی فوت تھیا نہیں انہوں نے سازش تیار کی تھی ہے ایک نوجوان کو سکھایا آنے تے کو کفن دے اندر رکھے سوں تے کو چارپائی تے چاکے نے سوں تیرا نماز جنازہ بظاہر تیار کروے سوں قاسم نانوتوی کو آکسوں ایدہ نماز جنازہ پڑھا حضرت نانوتوی جرے ویلے نماز جنازہ پڑھا وڑ آسن پہلی تکبیر آکسن اسا کھنگ مرے سوں تو اٹھی آویں اسا تمسخر کرے سوں استہزا کرے سوں توہین کرے سوں کہ ایک ہی میں دیوبند بانی ہے ایک ہی میں وڈا عالم دین ہے ایکو کی میں بزرگ تے عالم منے دے وے ایکو تا اے پتہ کونی جو اے زندہ دا جنازہ ہے میت دا جنازہ ہے حضرت قاسم نانوتوی دے کول آنن مکر کر کے فریب کر کے دجل کر کے سازش کر کے حضرت نانوتوی فرمائے میں نماز جنازہ نہ پڑھیں دا انہا کے نہیں حضرت تو سا سادے بھی وڈے ہی وے انہا دے بھی وڈے ہی وے تو اکو نماز جنازہ پڑھاونی پوسی حضرت نانوتوی غضبناک نگاہ مانا لٹھن جنازہ گاہ دے اندر گئن انہوں نے بظاہر اس بندے کو جہرہ سکھا کے گنایان چار پائی تے لٹھائے کفن دے اندر رکھے حضرت نانوتوی نے پہلی تکبیر آکھیے انہوں نے کھنگ ماریے حضرت نے دوجی تکبیر آکھیے انہوں نے ود کھنگ ماریے حضرت نے تریجی تکبیر آکھیے انہوں نے ود کھنگ ماریے حضرت نے چوتھی تکبیر آکھیے انہوں نے ود کھنگ ماریے بندہ اپنی جا کل ہلا نہیں حضرت نے سلام پھیرن دے بعد فرمائے جا کر دیکھو اب قیامت کی صبح کو اٹھے گا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت تاج و تخت ختم نبوت تاج و تخت ختم نبوت علماء دیوبند علماء دیوبند جامعہ تجوید القرآن رحمانیہ حضرت مولانا عطاء الرحمن حضرت مولانا حفظ الرحمن نعرہ تکبیر تو میں گال سمجھاون لگا اسا نے صدیقی خاندان دا ایک بیٹا مدرسے کو دتے مدرسے نے او کو حضرت قاسم نانوتوی بنائے اسا نے حضرت ابو ایوب انصاری دے خاندان نال منسوب ایک خاندان دا بچہ مدرسے کو دتے مدرسے نے او کو فقیہ ملت حضرت مولانا مفتی رشید احمد گنگوہی بنائے اسا نے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے خاندان نال منسوب ایک بیٹا مدرسے کو دتے مدرسے نے اکو حکیم الامت حضرت مولانا اشرف علی تھانوی بنائے کون اشرف علی تھانوی میں تعارف کراون لگا کون اشرف علی تھانوی او اشرف علی تھانوی جڑے ویلے تقریر تے بیٹھے تقریر کریندا بڑے اچھے انداز دے اندر عالمانہ انداز دے اندر مجاہدانہ انداز دے اندر خطیبانہ انداز دے اندر دائیانہ انداز دے اندر جڑے ویلے بیان کیتے ایک وکیل کھڑا تھی گئے وکیل کھڑا تھی کہ اگ دے تو مکمل از کمالے کی استی تو مکمل از کمالے کی استی تو منور از جمالے کی استی اشرف علی تھانوی اے دسا تے کو اتنا کمال علم کیویں ملے تے کو اتنا جمال علم کیویں ملے حکیم الامت حضرت مولانا اشرف علی تھانوی فرمائے میں اپنے اندر کوئی کمال نہ پاندا میں اپنے اندر کوئی جمال نہ دیکھدا لیکن اگر تو سمجھنے کہ میرے اندر کوئی کمال ہے اور میرے اندر کوئی جمال ہے من مکمل از کمال حاجیم من منور از جمال حاجیم حاجی امداد اللہ مہاجر مکی رحمہ اللہ دو اشارہ کیتے فرمایا اگر میرے اندر کوئی کمال ہے تو حاجی امداد اللہ مہاجر مکی دا ہے میرے اندر اگر کوئی جمال ہے تو حاجی امداد اللہ مہاجر مکی دا ہے حضرت استاد مولانا عطاء الرحمن صاحب دے سارے شاگرد موجود ہیں میں ایک واقعہ عرض کرنے لگا کہ اساتذہ دی قدر دا کیا فائدہ تھی دے مولانا سعد صدیقی اس وقت زندہ ہیں مولانا مالک کاندلوی دے بیٹے ہیں
مولانا مالک کاندھلوی مولانا ادریس کاندھلوی دا بیٹا ہے. مولانا ادریس کاندھلوی او بندہ ہے جے سیرت مصطفیٰ لکھی ہے. مولانا ادریس کاندھلوی او بندہ ہے جے معارف القرآن لکھی ہے. ایک معارف القرآن مفتی شفیع صاحب لکھی ہے. ایک مولانا ادریس کاندھلوی اوندا پوترا سعد صدیقی آکھ دے میرے دروازے تے دستک تھئیے. میرے دادا 1974 دے اندر فوت تھے مولانا ادریس. انہاں دے مرن دے بعد میرے دروازے تے دستک تھئیے. سعد صدیقی آکھ دے میں باہر نکلا ایک بندہ منجلا ماری کڑائی صرف منجلا منجلا جان دے وے نا ماشاءاللہ منجلا ماری کھڑائی. قمیص کونا پٹکا کونا ٹوپی کونا حد دے اندر ایک درخت دی شاخ اس میں کو آکس میں ادریس کاندھلوی نال ملے ملنے. مولانا ادریس کاندھلوی کدھر ہے؟ میں کہ بھائی وہ تو فوت ہو چکے ہیں, وہ تو مر چکے. نہیں نہیں مجھے کچھ پتہ نہیں, مجھے ان سے ملنا ہے. میں کہ بھائی اگر ان نال ملنے تو فوت تھی گئے. نہیں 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 میں نے ان سے معافی مانگنی ہے. میں کہ بھائی تے کو آگ داؤں فوت تھی گئے. اس دے بعد وہ بندہ ہی میں منجن لگ گئے. سعد صدیقی آگ دے مدرسے دا استاد اکرم کشمیری کھڑائی. وہ میں کو آکے کو سنان دے. میں کہ نہیں. وہ آکے اے میرے نال دورہ حدیث دے اندر آئی اور صاحب مولانا ادریس کاندھلوی کو پڑھ دے اسے اے استاد دی توہین کریں دائی تمسخر کریں دائی لائق ترین عالم آئی جرے ویلے فارغ تھا ہے. کوشش کی تھی اس خطابت دی جا گولن دی خطابت دی جا نہیں ملی. کوشش کی تھی اس امامت دی جا گولن دی امامت نہیں ملی. کوشش کی تھی اس معزلی دی جا گولن دی معزلی نہیں ملی. کوشش کی تھی اس مسجد دی خدمت دی جا گولن دی نہیں ملی. بالآخر کنڈکٹر بھرتی تھا ہے کنڈکٹر کنڈکٹر بھرتی تھی ون دے بعد دماغ ختم تھی گیس معاوف تھی گیس لیونہ تھی گیا ہوں لیونہ تھی کہ پھر دا ودے. کہا میں لے اگدے مولانا ادریس کاظمی سے معافی مانگنی ہے. کہا میں لے اگدے مولانا ادریس کاظمی سے میں نے ملنا ہے. اساتذہ اتنے بڑے لوگ ہونے اساتذہ دا اتنا بڑا احترام ہے تو میں اپنی گال کو اگو دے ودے نا. میں عرض کی تے مدرسے کو اسا صدیقی خاندان دا بیٹا رہتے مدرسے نے اکو حضرت نانوتوی بنائے. اسا نے مدرسے کو حضرت ابو ایوب انصاری دے خاندان دا بیٹا رہتے مدرسے نے اکو فقیہ ملت حضرت مفتی رشید احمد گنگوہی بنائے. اسا نے جناب فاروق اعظم دے خاندان دا بچہ رہتے مدرسے نے اکو حکیم الامت حضرت مولانا اشرف علی تھانوی بنائے. اسا نے جناب عثمان غنی رضی اللہ تعالی عنہ دے خاندان دا بیٹا رہتے مدرسے نے اکو شبیر احمد عثمانی بنائے. اسا نے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے خاندان دا بیٹا رہتے مدرسے نے اکو شیخ العرب والعجم حضرت مدنی بنائے. اسا نے حسنین کریمین دی اولاد دا بچہ رہتے انسل اجبتا رہتے مدرسے نے اکو عطا اللہ شاہ بخاری بنائے. نعرہ تکبیر نعرہ رسالت تاج تخت ختم نبوت تاج تخت ختم نبوت نعرہ تکبیر علماء دیوبند علماء دیوبند جامعہ تجوید القرآن رحمانیہ حضرت مولانا عطا الرحمن. سارے ساتھیوں کو گزارش ہے تھوڑا تھوڑا اگوتے تھی آؤ کہ پچھوں آوان والے ساتھیوں دی جگہ بن دی آوے. سارے ساتھی درود پاک پڑھتے اگو اگوتے تھی آؤ ماشاء اللہ اگوتے تھی آؤ ماشاء اللہ بھائی ماشاء اللہ ماشاء اللہ. زباں پہ بارے خدا زباں پہ بارے خدا یہ کس کا نام آیا کہ میری نطق نے بوسے میری زباں کے لیے. کون عطا اللہ شاہ بخاری؟ او عطا اللہ شاہ بخاری جن متعلق ایک عالم دین نے لکھے کہ میں شاہ جی کو دعوت دیتی ہے کشمیر دے علاقے دے اندر ایک جگہ دی. شاہ جی عین رات کو خطاب فرمائنے دیر تھی گئی ہے. عطا اللہ شاہ بخاری جو رات کو تقریر شروع کریں دائی دیر تھی ویندی آئی. ظفر علی خان آگ دے کانوں میں گونجتے ہیں بخاری کے زمزمے کانوں میں گونجتے ہیں بخاری کے زمزمے بلبل چہک رہا ہے ریاض رسول میں. عطا اللہ شاہ بخاری رات کو خطاب کیتے او عالم دین میزبان عالم دین آگ دے میں شاہ جی کو آکے شاہ جی سویرے اگر تقاضے دی ضرورت تھی وے وضو دی ضرورت تھی وے جنگل ہے ہکلا نہ ونجے میں کو اٹھاویں اتھے بڑے بڑے نانگن سب پن کتھے سب نقصان نہ چارے وین تو کو. وہ عالم دین نے ختم نبوت دی کتاب دے اندر یہ واقعہ ہے کہ میں جرے ویلے سویرے دا ٹائم تھا سحری دا میں اٹھا تا عطا اللہ شاہ بخاری دو گیا عطا اللہ شاہ بخاری بستر تے کونے آئی
میں گیا عطا اللہ شاہ بخاری دے پیچھو، میں کہ گیا اسن تقاضا کرن واسطے، عطا اللہ شاہ بخاری دے قرآن پڑھن دی آواز میرے کنہ دے اندر آئیے، او عالم دین لکھیں دے جڑے ویلے میں نزدیک تھیاں تو میں ڈٹھے ڈو سب جھوم دے کھڑے ہیں جی میں بانسری دی آواز تے، فلما دخلوا علیہ قالوا یا ایہا العزیز مسنا و اہلنا الضر و جئنا ببضاعت مزجاہ فأوف لنا الكيل وتصدق علينا إن الله يجزي المتصدقين قال هل علمتم ما فعلتم بيوسف وأخيه إذ أنتم جاهلون قالوا أئنك لأنت يوسف قال أنا يوسف وهذا أخي قد من الله علينا إنه من يتق ويصبر فإن الله لا يضيع أجر المحسنين تولا شاہ بخاری قرآن پڑھ دے کھڑائی اور سب نچ دے کھڑے ہیں، او میزبان آگ دے میں شاہ جی دو میں اشارہ کیتے کہ شاہ جی در اپنی آواز مدھم کر، عطا اللہ شاہ بخاری اپنی آواز ہولے ہولے مدھم کیتیے، او بندہ مؤرخ او مصنف لکھیں دے کہ اس دے بعد سب اپنا سر زمین تے مار کے آہستہ آہستہ واپس لگے جائے، تو میں عرض کیتے مدرسے دا فیضان ہے کہ تو کو قاسم نانوت بھی ملے، تو کو مفتی رشید احمد گنگوہی ملے، تو کو اشرف علی تھانوی ملے، تو کو شبیر احمد عثمانی ملے، تو کو شیخ العرب والعجم حضرت مدنی ملے، تو کو عطا اللہ شاہ بخاری ملے، اور میں کیوں نہ آکھاں جڑے ویلے غریب ارائی خاندان دا ایک بچہ اثر مدرسے کو دیتے، مدرسے نے او کو حضرت مولانا محمد علی جالندری بنا کے دیتے، کون مولانا محمد علی جالندری؟ او مولانا محمد علی جالندری اگر میں آکھا کہ وہ مجاہد ختم نبوت ہی تو بے جان ہو، ختم نبوت ایک عجیب موضوع ہے، اس دیوار میں ایک واقعہ پڑھے کہ حضرت عطا اللہ شاہ بخاری رحمہ اللہ فرمینے ہن محشر دا میدان ہو سی، محشر دے میدان دے اندر میں ویساں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال میری ملاقات تھی سی، میں عاجزی نال ادب نال مقام نیاز دے اندر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نال مصافہ کرے سا، میں آکھساں یا رسول اللہ میں تہاڈا نواسا عطا اللہ ہاں، حضور اکرم صلی اللہ علیہ وسلم میرے نال معانکہ فرمے سن، حضور میں کچھ سینے نال لاسن، اس دے بعد جناب رسول اللہ فرمے سن عطا اللہ تے ساری زندگی ختم نبوت دا جھنڈا بلند کیتے، پرچم ختم نبوت کو لہرائی پوری دنیا دے اندر، وانج میں تیرے واسطے جنت دے سارے دروازے کھلے نا، جیرے دروازے کل دلا کی جنت دے اندر داخل تھی ونج، عطا اللہ شاہ بخاری فرمینے ہن میں مقام ناز دے اندر آکے جناب رسول اللہ کو عرض کرے سا، یا رسول اللہ میں ہکلا نہیں وجنا جنت دے اندر، رسول اللہ پوچھ سن کہ کو نیونا چاہنے، میں عرض کرے سا یا رسول اللہ جنات کل دنیا بڑی ہے جنہ لوگا نے تواری ختم نبوت دا جھنڈا لہرائے، پرچم ختم نبوت لہرائے، اور قیامت دی صبح تک جتنے لوگ ختم نبوت دا کم کیتے انہاں ساریاں کو جمع کرو یا رسول اللہ، میں انہاں ساریاں کو نال گن کے جنت دے اندر ویسا، گال وچ گال آوے دیئے گناہواں دی معافی دے دو ذرائع ہیں استغفار، کہ جرے ویلے بندہ گناہ کریں دے نا انسان کو لغزش تھی دیئے غلطی تھی دیئے، اللہ رب العالمین نے استغفار دسے، اور میں کیوں نہ آکھاں ذوق دی گالے، اللہ رب العالمین نے جرے ویلے فرمائے کہ میں اپنا نائب بناونا چاہنا، فرشتیاں نے اپنے تحفظات پیش کیتے، نسبح بحمدک اللہ سا تسبیح کرنے ہیں، تقدیس کرنے ہیں، تحلیل کرنے ہیں، ذکر کرنے ہیں، اللہ اپنا تے کو نائب بناون دی ضرورت کیا ہے، میرے ذوق آگ دے میرے رب آقا ہو سی میرے فرشتو، تا
تواری تسبیح اپنی جاتے، تواری تحلیل اپنی جاتے، تواری تقدیس اپنی جاتے، لیکن جرا میں اپنا نائب بنے سا دنیا دے اندر، اودی فطرت دے اندر غلطی ہو سی، او معصیت کل خالی نہ ہو سی، جرے ویلے زمین تے ویسی اپنی بشریت دے تقاضے کل اودے قدم پھسل سن، کدی غلطی کرے سی، لیکن میرے در رحمت تے آ کے جرے ویلے او استغفار پڑھ سی، میں کو اپنے بندے دے استغفار تے اتنا پیار آ سی کہ تواری تسبیح تے اتنا پیار نہیں آندا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ فرمایا وَمَنْ يَعْمَلْ سُوءًا أَوْ يَظْلِمْ نَفْسَهُ ثُمَّ يَسْتَغْفِرِ اللَّهَ يَجِدِ اللَّهَ غَفُورًا رَحِيمًا۔ موتی سمجھ کے چن لیے شان کریمی نے، موتی سمجھ کے چن لیے شان کریمی نے، قطرے جو تھے میرے ار کے انفعال کے۔ علماء کرام نے لکھے محشر دے میدان دے اندر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرما ہو سن، لوگ دیکھ سن، اچانک ہر بندہ ایویں محسوس کرے سی میرے پیچھے بھا آندیے، میں کو بھا سڑے دیے، لوگ بھجدے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولا سن، یا رسول اللہ آگ آدھی پئیے، بھا سا کو سڑے دیے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم سوچو بچار دے اندر ہو سن، جبرائیل امین آسی پانی دا پیالہ گن کے آسی، یا رسول اللہ اس دے اندر اپنے انگلے مبارک سٹو، اپنا دست مبارک سٹو، ای بھاتے چھڑکو، بھا ختم دیوے سی۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم اپنے انگلے مبارک سٹے سن، بھا دی طرف ای میں پانی چھڑکے سن، بھا ختم دیوے سی۔ حضور پوچھتے جبرائیل امین کلو اے کیرا پانی ہے، اے زمزم دہے، آب حیات دہے؟ جبرائیل امین اکسی نہیں، یا رسول اللہ، اللہ نے اپنی قدرت کاملہ نال تیری امت دے گناہگاراں دے ہنجو جمع کر کے ای پانی کو جمع کیتے، امت دے گناہگاراں دے ہنجواں دا پانی۔ تو میں گال یہ کرنا پیام کہ گناہواں دی معافی دا ایک ذریعہ استغفار ہے، اور دوجا ذریعہ تحفظ ختم نبوت ہے، تحفظ ناموس رسالت ہے۔ حضرت مولانا محمد امین اکاڑوی رحمہ اللہ تعالی علیہ بہت بڑے خطیب گزرن، انہوں نے ایک واقعہ نقل کیتے، فرمایا چیچا وطنی دے علاقے کل میرے خط پہنچے، اے او دور ہائی جرے ویلے موبائل کو نہ ہائی، فیس بک کو نہ ہائی، ٹیلی فون بھی گاہے گاہے ہائی، ایک بندے نے میرے خط بھیجے کہ حضرت سارے علاقے دے اندر سیرت النبی دا جلسہ ہے، ختم نبوت دا جلسہ ہے، تحفظ ناموس رسالت دا جلسہ ہے، آؤ تسا اتھائی آکے خطاب کرو۔ حضرت مولانا امین صفدر اکاڑوی فرمیندن میں جواب دے اندر کو تاریخ دا تعین کر لیتا، مقررہ تاریخ تے میں چیچا وطنی دے او دیہات دے اندر پہنچا، میرا میزبان میرے کول ہے، میزبان میرے نال ملاقات کیتی ہے، ملاقات کرن دے بعد او میں کچھ چائے پی لئیے، کھانا پیش کیتے، کھانا پیش کرن دے بعد او میں کو لفافہ پیش کیتے، میں کہ اے کیا ہے؟ او میں کہ حضرت اے تو رکھ کرایا ہے، میں کہ میں تلا گال نہیں کیتی، میں تلا تقریر نہیں کیتی، میں تلا بیان نہیں کیتا، کرایا کیری گال دے؟ او میں کہ حضرت بیان نہیں تھی سکدا، تقریر نہیں تھی سکدی، میں کہ وجہ کیا ہے؟ وہاں کہ میرے علاقے دے وڈیرے، میرے علاقے دے چوہدری، میرے علاقے دے خوانین، میرے علاقے دے جرے خان، یہ سارے دے سارے مرزائین قادیانی ہیں، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو آخری نبی نہیں منے دے، انہاں کو جرے والے پتہ لگے اتھا ہی ختم نبوت دگال تھی سی، اور میرے کول این انہاں کہ اگر تسا جلسہ کرایا، تحفظ ناموس رسالت دگال تھی، تحفظ ختم نبوت دگال تھی، ایسا توارے گھر بلڈوز کر چھوڑے سو، تو آکو علاقے کو نکلے سو، تو آکل زمینہ کھس گن سو، کاشتکاری کو بے دخل کر چھوڑے سو۔ حضرت ایسا کمزور لوگ ہیں، ایسا مزیرے ہیں، ایسا جٹ ہیں، ایسا کاشتکار ہیں، اپنے خوانین دا مقابلہ نہ کر سکتے، اپنے وڈیریاں دے سامنے نہ آ سکتے۔ مولانا امین صفدر اکاڑوی فرمیندن میں پوچھنا کیتے علاقے دے اندر کوئی ایسا بندہ بھی ہے جرا انہاں دی اکھ وچ اک سڑ سکے؟ انہاں کہ ہاں ہکو بندہ ہے جن دا نام نور احمد ہے، لوگوں کو نورا ڈاکو آکھدن، او لٹیرا ہے، او راہزن ہے، او چور ہے، او نماز نہیں پڑھدا، او عید دی نواز بھی نہیں آکھدا، اوندا دا دین نال کوئی تعلق کو نہیں۔ میں کہ میں کو اوندا گھر دسو، میرے نال اقبال روانہ تھیا، میں اوندے دروازے تے پہنچا، میں دروازہ کھٹکھٹایا، او بندہ باہر آندے، میرے سراپے دو ریکھ دے، میری پگڑی دو ریکھ دے، میری داڑھی دو ریکھ دے، میرے کرتے دو ریکھ دے، میں کو آکھ دے مولوی صاحب رستہ بھولیں، میں کو تا مولوی
مولوی سلام نہیں کریں دے، میں نہ تا مولوی علین دے نہیں، میں کو تا مولوی مسلمان نہیں سمجھیں دے، تو کیوں میرے دروازے تے آگئے؟ میں آکے تو نبی دا کلمہ پڑھ دیں، وہ آکے بالکل پڑھ داں، میں آکے میں بھی نبی دا کلمہ پڑھ داں، آج تیرے میرے پیغمبر دی ختم نبوت دی گال ہے، ناموس رسالت دے تحفظ دی گال ہے، تیرے خان جلسہ نہیں کرنے دے، تے کو اللہ نے قوت دیتی ہے، طاقت دیتی ہے، آ میرے نال مسجد دے اندر اعلان کر، تو میرے نال کھڑا تھی ون، تو حفاظت کر، میں جلسہ کرے نا، وہ میرے نال آ گئے، مسجد دے اندر اعلان کیتے، میرے مولوی میرے پیغمبر دی گال کرے سی، جن دے اندر جرت ہے، میرے مولوی کو گال کر دکھاوے، میں اتھے آیا، مولانا امین صفدر اکاڑوی لکھینن، جلسہ شروع تھی گیا، لوگ آن دے گئے، مسجد بھریج گئی، میں تحفظ ناموس رسالت دی گال کیتی، تحفظ ختم نبوت دی گال کیتی، فرمایا اس دے بعد میں گھر آ گیا، سوا چار مہینے گزر دن، میرے دروازے تے دستک تھی دیئے، میں باہر نکل دا، میں دیکھ دا ایک بندہ بہترین امامہ پوش، بہترین ڈاڑی، مچھا صفا، کرتا، میں اُدھے چہرے دو دیکھ دا، میں کو چہرہ شناسا لگ دے، اور میں کو آدھے مولوی صاحب، سنیاتا نیوی، میں آکھے نیمی، نیمی سنیاتا، سنیانر دی کوشش کریں دا کھڑا، وہ آکھے مولوی صاحب، میں وہ نور احمد ہاں، جے کو دنیا نورا ڈاکو آگ دی آئی، رب محمد دی قسم ہے، میں تیرے نال جلسہ کروائے، میں تیرے نال پشت پناہی کیتی ہے، میں تیری ملاتڑ کیتی ہے، میں تیری حمایت کیتی ہے، میں جیا گناہگار، جرے والے رات کو ستے، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم، محمد عربی دی، میں کو خواب دے اندر زیارت تھئیے، حضور نے میں کو گلے لائے، حضور نے میں نال معانقہ کیتے، حضور دے میں گناہگار دے، متھے کو بوسا دیتے، میرے آقا نے فرمائے، نور احمد، اجتا ہے تحفظ ناموس رسالت دا، فریضہ انجام دیتے، تحفظ ختم نبوت دا کم کیتی، تیرے اس عمل تے، میں محمد بھی راضی ہاں، میرے رب بھی راضی ہاں، نعرہ تکبیر، نعرہ رسالت، تاج و تخت ختم نبوت، تاج و تخت ختم نبوت، نعرہ تکبیر، ساتھیوں کو گزارش ہے، تھوڑا تھوڑا کو تھین دیا ہو، جا پیچھو نہیں تھی نہیں پی ساتھیوں نے باہن دی، تھوڑا تھوڑا ہر ساتھی اگو دی تھی باوے، پیچھو والے سارے ساتھی اگو دی تھی ہو، مولوی صاحب، میں فجر کو اٹھا، میں کو اپنی صاحب کا زندگی تے ندامت تھا یہ، میں کہ ایسا رعوف الرحیم پیغمبر ہے تیرا، اس نکے جائیں عمل تے تیرے کو لو بھی راضی، اس دا خدا بھی راضی، اپنی زندگی بدل، میں تبلیغی جماعت دے امیر دے گھر گیا، میں کہ میں کو ریمنٹ دا رستہ لا، وہ میں کو ریمنٹ پوچھائے مولوی صاحب، چار مہینے لا کے سدھا تیرے دروازے تے آندا پیاں، اے تحفظ ناموس رسالت اور تحفظ ختم نبوت دی برکت ہے کہ ایک عمل نال سارے گناہ معاف تھی گئے، ہم نے ہر دور میں، ہم نے ہر دور میں تقدیس رسالت کے لیے، ہم نے ہر دور میں تقدیس رسالت کے لیے وقت کی تیز ہواؤں سے بغاوت کی ہے، چھوڑ کر سلسلہ رسم سیاست کا فسوں، ہم نے فقط ایک نام محمد سے محبت کی ہے، تو میں عرض کیتے مدرسے نے تو کو عطا اللہ شاہ بخاری دیتے، مدرسے نے تو کو آرائی خاندان دا ایک بیٹا جرا تو سا مدرسے دے حوالے کیتے، مدرسے نے کو مولانا محمد علی جالندری بڑھائے، تو سا نے مدرسے کو ایک کسان دا بیٹا دیتے، مدرسے نے کو شیخ الحدیث مولانا عبد المجید لدھیانوی بڑھائے، جرا دنیا کل جرے ویلے گئے انہیں 40 کل زیادہ شاگرد شیخ الحدیث دی مسند دے جلوہ افروزن، تو سا نے مدرسے کو اکھیاں کل محروم بیٹا دیتے، اکھیاں کل محروم بچہ دیتے، مدرسے نے کو کاری حنیف ملتانی بڑھائے، تو سا نے مدرسے کو ایک منہنی وجود دا بندہ حضرت مولانا الیاس دی صورت دی اندر دیتے، مدرسے نے کو تبلیغی جماعت دا بانی مولانا الیاس بڑھائے، تو سا نے مدرسے کو پیرا کل محروم پیرا کل معذور بچہ مدرسے کو دیتے، مدرسے نے کو اسلم شیخ و پوری بڑھائے، تو سا نے ایک کھوجی دا ایک سراغ رسان دا بیٹا مدرسے کو لیتے، مدرسے نے کو حق نواز جھنگوی بڑھائے، امیر عظیمت کون حق نواز جھنگوی، جائیں ساری زندگی عظمت صحابہ دا جھنڈا لہرائے، جائیں دنیا کو عظمت صحابہ کو روشناز کرائے، تو آپ کو میں کو پتہ بھی ہے کہ صحابہ کون لوگ ہیں، اس نیوار ایک عالم دین دی زبان کو سنیں کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمائے کہ اگر میرا صحابی ادنا صحابی، صحابہ دے اندر درجات ہیں مقامات ہیں، ابو بکر افضل الصحابہ، اس دے بعد صحابہ کرام حضرت عمر حضرت عثمان حضرت علی اشرا مبشرہ جائے فتح مکہ کل پہلے اسلام آندے انہ دا درجہ ولائی میں درجہ بدرجہ، حضور نے فرمائے میرا ادنا صحابی درجے دے اندر ادنا صحابی اگر ادھا سیر جاؤ اللہ دے رستے تے دے وچا، میرے صحابہ دے بعد تابعین دے انگو
تبا تابعین دے اندر علماء ائمہ امام ابو حنیفہ امام شافعی امام مالک امام احمد بن حنبل محمد علی جالندری اور حضرت شیخ و حضرت بڑے بڑے اکابر معین الدین چشتی اجمیری جنید بغدادی اولیاء اللہ اے بڑے بڑے نمازی متقی اے سارے جمع تھی ونجن احد پہاڑ دے برابر سونا خرچ کرن صحابی دے ادھے سیر جو دونی پہنچ دے مقام دے اندر صحابہ کو اللہ نے اتنا بڑا مقام عطا کی تو میں عرض کی تے کہ مدرسے نے سا کو حق نواز جنگ بھی دیتے اسا ایک پٹھان دا بیٹا مدرسے کو دیتے مدرسے نے کو قائد ملت اسلامیہ حضرت مولانا مفتی محمود بنائے مدرسے نے کو قائد ملت اسلامیہ حضرت مولانا فضل الرحمان بنائے میرے سوہنا میں کیوں نہ آکھاں تے مدرسے کو زکات دیتی ہے تے مدرسے کو عشر دیتے تے مدرسے کو فطرانہ دیتے تے مدرسے کو اپنا صدقہ دیتے ایویں سمجھ گویا تے مدرسے کو سنگریزے دی صورت دیتی ہے یہ پیسے دی تے کوئی حیثیت کونی مدرسے تے کو لالو گوہر بنا کے دیتن میں کیوں نہ آکھاں حضرت مولانا عطا الرحمان مرحوم رحمہ اللہ تعالی علیہ دی شکل دے اندر اللہ رب العالمین نے خداوندان مکتب کو اے فیضان دیتے یہ فیضان نظر بخشا گیا ہے یہ فیضان نظر بخشا گیا ہے خداوندان مکتب کو کہ سنگریزوں سے کر لیتے ہیں لالو گوہر پیدا نعرہ تکبیر نعرہ رسالت دینی مدارس دینی مدارس علماء دیوبند نعرہ تکبیر یہ چراغ محبتوں کے چراغ ہیں اے مدرسے امن دے گہوارے ہیں یہ چراغ محبتوں کے چراغ ہیں انہیں نفرتوں کی ہوا نہ دے انہیں کو دہشت گردی دے الزام نہ دیو میرے سونا تیرے میرے ذہن دے اندر بھی زہر بھرا ویندے سارا عام آدمی بھی نہیں سوچیندا جو میں کیا آکھداں کدے کدے اگر کہ بندے کو آکھ کہ بچڑا اپنے پتر کو اپنے فلانے کو فرزند کو تو مولوی بنا چا حافظ بنا چا ول اے آگ دے میرا بچڑا میرا پتر میرا فرزند کھاسی کتوں لیکن دوجھے لمحے ایدی زبان کولو انگریز دا بھرا ہو یا زہر نکل دے اے آگ دے مولوی کھان دے بہوین ایکو آگ اپنے پتر کو مولوی بنا آگ دے کھاسی کتوں جرے ویلے مولوی کوئی بن منجی آگ دن کھان دے بہوین اپنی گال دے اندر فرق تو میرے سوہنا یہ چراغ محبتوں کے چراغ ہیں انہیں نفرتوں کی ہوا نہ دے چراغ تو پھر بھی چراغ ہے کہیں ہاتھ تیرا جلا نہ دے مدرسے دا فیضان ہے اللہ نے اپنے پیغمبر کو آکھے رب زدنی علما رب زدنی صلاتا نہیں رب زدنی صوما نہیں رب زدنی جہادا نہیں رب زدنی صدقہ نہیں حضور نے فرمایا اللہ نے فرمایا بلکہ فرمایا رب زدنی علما اللہ میرے علم دے اندر اضافہ فرمایا تو بہرحال یہ جلسہ یہ تعلیم بالغاں واسطے ہونن کہ سارے اندر وہ جذبہ بیدار تھی ونجے سارے اندر نیکی دے جذبات فروغ پائے ونجن میں اپنی آخری گال کرے نا ایک عالم دین ہن بزرگ عالم دین اس بزرگ عالم دین دی بڑھاپے دے اندر عوارضات دی وجہ کول اکھیاں دا مرض لگ گئی انہوں کو یہ میں اس وجہ کل کرے نا چونکہ اصلاحی جلسہ ہے آخری گال میں کیتی ونجا انہوں دے اکھیاں دے اندر نقص پیدا تھی گئے ڈاکٹر دو گئے ڈاکٹر نے اپریشن تجویز کیتے اپریشن دے بعد ڈاکٹر نے آکے کہ تسا سجدہ نہیں کرنا زمین تے سر نہیں لاونا وہ ایک سجدہ جسے تو گراں سمجھتا ہے ہزار سجدوں سے دیتا ہے آدمی کو نجات اسا مسلمان نماز دے اندر کوتاہی کرینے ہیں اور سمجھینے نے کہ اسا کیا کیتے کوئی غلط نہیں بھی کرے ان المجرمین ما سلککم فی سقر نماز چھوڑن دی بنیاد تے مجرم آکسن جو اسا نماز نہ سے پڑھ دے اس وجہ کل جہنمی بنے ہیں میں اپنی گال کو پورا کرے نا تو او جرے ویلے گھر آیا ڈاکٹر رکھے تے سجدہ نہیں کرنا انہیں روٹی چھوڑ دی تھی کھانا چھوڑ دیتا تیماردارا نے عزیز و اکارم نے آکے حضرت تو آکو تا ڈاکٹر سجدے کل منع کی تے وہ آکے جس رب دو سجدہ نہ کر سگا ان دا رزق کھان دے ہوئی شرم آنے فرمایا فلینظر الانسان الى طعامه انا سببنا الماء سبا
ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا. كتاب فرمايا وإن لكم في الأنعام لعبرة نسقيكم مما في بطونه من بين فرث ودم ودم لبنا خالصا سائغا للشاربين. كتاب فرمايا ولكم فيها جمال حين تريحون وحين تسرحون وتحمل أثقالكم إلى بلد لم تكونوا بالغيه إلا بشق الأنفس وإن ربكم لرؤوف رحيم. وسعت دل ہے بہت وسعت سہرا کم ہے وسعت دل ہے بہت وسعت سہرا کم ہے اس لیے مجھ میں بھی تڑپنے کی تمنا کم ہے. اللہ رب العالمین تو ساریاں کو بالخصوص میرے مخدوم زادگان حضرت مولانا حفظ الرحمن حضرت مولانا عبداللہ حضرت مولانا مجیب الرحمن فضل الرحمن مفتی ضیاء الرحمن صاحب اور تو سا تمام احباب کو اللہ رب العالمین جزائے خیر عطا فرماوے جو میں گنہگار کو تو سا نے دعوت دیتی ہے اور استاد صاحب دے ذکر خیر دے اندر میں کو بھی شامل کیتے نے. اللہ رب العالمین سارے عمل سارے واسطے وسیلہ نجات بناوے ذریعہ نجات بناوے.